يا حبيب الله اقدي شان دے لو بسرے ہو بسرے ہو جمع پیر تیرے آجا مدنی جمع پیر تیرے تلب بھلوے سنے جدا تیرے جو گزری را تمہیں اجڑی يا رسول الله يا حبيب الله سونا تمن مونا ساسي اباري میں عرض کی تیسرے بولی سے سنا خان عظیم بلد بلباغ مدینہ شورب یفتا بھی شورب جو کرنی ہے سونا آئے مونا آئے زیرا زبرا شدہ متا زیرا زبرا شدہ متا شان نبی وچ آیا آقا لے کا خبر نہ پائی اتے خاصا رتا پایا سونا ہے من موڑا ہے سونا اے دی سونی صورت آئے دی منی وچ خبر دی جا تک کے نینا مسدی والے روش دی دی جا روش دی هار گئی مار گئی سونی سونی نیچالے ساتھی آباری جا انتہائی میرے وسط خوش بختی ہے اور میں اعزاز ہوں بہت بڑا میرے وسط اعزاز ہے کہ میرے استاد محترم شہنشاہ نکبر اور پاکستان کے عظیم نقیب جناب محترم علی جان محمد مظمر مصطفی صاحب کے سامنے لب کشی کرنا یہ موقع ملا ہے آخری مصرع اس تھوڑی توجہ اس سارے حق چاہیا خود سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ
محبت لا لاکھ چھڑے سبحان اللہ جنہ کو سبحان اللہ آن دیو یا کہ سبحان اللہ مک گئے ستی میں غربت والے ٹوٹ گیا غم داتا لا جس دن تے گھر سوڑا آیا ہو گیا مردا جالا حقیاں کھاگل جڑا سمجھدا جڑا حق نو حق سمجھدا ہے او سنے گا تے او ہی بولے گا حقیاں کھاگل سچیاں کھا اے سونا ماہی لج پالنی ہوے سادی آوائی جا کئی سوڑا آئے من موڑا آئے آمنا تیرا اولا کرے سانگیاں واری جاں